بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ عالمین دا قرآن اعلان کر رہا جی، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماندے نے لوگو، اسی اس بات دا فیصلہ کر لے ہیں، اسی اس بات دا حکم دے کے فیصلہ لکھ کے کلمہ خوش کر چڑیاں نے۔ اللہ سونیاں کیڑا فیصلہ ہے، فرمایا کہ عبادت جدوں بھی ہوئے گی میں رب دی ہوئے گی، سجدہ رب اگے کیتا جائے گا، رکوع رب واسطے کیتا جائے گا، عبادت اللہ رب العالمین دی کیتی جائے گی، سجدہ بھی رب واسطے تے رکوع بھی رب واسطے دیتا جائے گا۔ حضرات اللہ دے قرآن دا ایک اور مقام سنیا جی، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ فرماتے ہیں لوگو، دنیا والوں کائنات والوں، میرے پیغمبر نے اعلان کر چھڑے آئے، نبی پاک فرماتے ہیں کل ان صلاتی، او لوگو میری نماز، میری قربانی، میرا جینا تے مرنا کندے واسے، رب واسے، اس واسے میری تواڈی تربیت نبی پاک نے کر چھڑی ہے، سجدہ بھی رب واسے، رکوع بھی رب واسے، نظر و نیاز بھی رب واسے، سجدہ بھی رب اگے کیتا جائے گا، عبادت بھی رب دی کیتی جائے گی، حضرات سر جھکایا بھی رب واسے جائے گا، سر کٹایا بھی رب واسے جائے گا۔ اور دنیا جہان دے اندر زندگی گزارنے والو، فرمایا دنیا تے راج رب دا چلے گا، رواج محمد دا چلے گا، راج رب دا تے رواج محمد الرسول اللہ دا۔ بس آئیے حضرات سنیے، توجہ فرمائیے، غور کیجیے۔ اللہ فرماندے نے لوگو، اسی اس بات دا فیصلہ کیتا، عبادت میں رب دی کیتی جائے گی۔ اگلا جملہ اگے فرمایا، تسی خدمت ماں باپ دی کرنی جی، اپنے والدین دے نال حسن سلوک کرنا جی۔ اے ویکھیا جی اللہ دا قرآن، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا۔ اللہ فرماندے نے اپنے والدین نال حسن سلوک کریا جے، عبادت میری کرنی ہے، خدمت ماں باپ دی کرنی جے۔ اللہ رب العالمین نے فرمایا، اے تواڈے ماں باپ، تواڈی والدہ یا تواڈا باپ بڑھاپے دے اندر پہنچ جان، انہاں دے نال حسن سلوک نال پیش آنا چاہیدا جی۔ کیوں؟ جدو بندہ بوڑا ہو جاندا اے، ان دی سماعت اونجدی نہیں رہندی، جدو بندہ بوڑا ہو جاندا اے پھر اکھاں دی بصارت او نہیں جے رہندی، جدو بندہ بوڑا ہو جاندا اے ہڈیاں کمزور ہو جاندیاں نے۔ او لوگو جدو بندہ بوڑا ہو جاندا اے پھر بچیاں والیاں عادتاں آ جاندیاں نے۔ اللہ فرماندے نے انہاں نال حسن سلوک کریا کرو، انہاں دی خدمت کریا کرو۔ کی فرمایا؟ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ۔ اللہ رب العالمین نے فرمایا، اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقْ
تَقُلْ لَهُمَا اُفٍ. اللہ فرمان دینے میرے بندے ہو اپنے ماں باپ نال اوف دا جملہ بھی نہیں جے کہنا. حضرات اوف کنو کیا جاندہ ہے؟ عربی دے اندر اوف تمرا دے وے. جدو اسی کو گال کر رہے ہیں ابا جی اے کام انج نہیں سی کرنا, اوہو اے تے کام ہی غلط ہو گیا, اے جڑا ہے نا اوہو اے جملہ بھی کہن دی اجازت رب نے دیتی نہیں دیتی. تو گالیاں کڈنا ہے, تو جناب زبان چلاونا ہے, تو اپنے باپ نال مناظرہ کرنا ہے, اپنے باپ دیاں گلاں دا جواب دینا ہے, رب دا قرآن پڑھیا کر. اللہ فرماندے نے فلا تقل لہما افن, انہاں نو اف دا جملہ وی نہیں جے آکھنا, انہاں نو اف دا جملہ نہیں جے آکھنا. اکالی اللہ دا قرآن کی کہہ رہے آجے, افن ولا تقل لہما افن ولا تنہرہما وکل لہما قولن کریما. فرمایا انہاں نو ڈانٹنا وی نہیں, انہاں دے بارے جدوں وی گل کرنی ہے نرمی دے نال کرنی ہے. حضرات ایتھے اللہ نے قرآن پاک اندر تین جملے بولے نے, فرمایا اوف وی نہیں جے کہنا, اگے کی فرمایا یا انہاں واسطے نرم جملے بولنے جی, پھر آکھیا انہاں واسطے انہاں نوں ڈانٹنا. پاواں کوئی کام غلط کیوں نہ ہو جائے, پاواں نقصان ہی کیوں نہ ہو جائے, فرمایا انہاں نوں اوف وی نہیں جے کہنا, انہاں نوں ڈانٹنا وی نہیں جے, تے انہاں نال سختی دے نال گل وی نہیں جے نہیں کرنی. ایتھے تے انداز ہی وکھرا ہے. اے جناب باپ نال وی غصے ہو لیندا ہے, باپ نوں وی مندا بول لیندا ہے, نہیں نہیں. آئیے حضرات سنیے, توجہ فرمائیے, غور کینیے. اللہ رب ایک قرآن دا فیصلہ جے, کسے ڈاکٹر دی گل میں نہیں سنا رہا, کسے سینس دام دیاں اخبار دیاں خبراں نہیں میں پڑھ رہا. قرآن پاک دا 15واں سپارہ تے سورہ بنی اسرائیل میں پڑھ رہا, گھر جا کے قرآن کھول کے پڑھ لیا جی. اے ویکھے آجے, توجہ کرے آجے, کیوں اس واسطے تیرے ماں باپ نے تیرے نال بچپن دے اندر بڑا حسن سلوک کیتا ہے. تیرے باپ نے اے ویکھو نا, جدوں چھٹی دا ویلا ہوندا ہے سکول وچ, اج تیرا باپ بوڑھا ہو گیا, تو اپنے باپ دا خیال نہیں کردا. باپ ایک واری گل پوچھ لے, کہندا سمجھ نہیں آئی. باپ کہندا بیٹا ذرا دوبارہ تے دسنا, پھر دوسری واری گل کردا ہے. باپ کہندا بیٹا مینوں اجے وی گل مکمل سمجھ اندر نہیں آئی. اے کہندا ابا جی پتہ نہیں کی گل ہے, تہانوں سمجھ اندر گل کیوں نہیں آ رہی, میں دو تین دفعہ سنائی. نہیں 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 سونے, جدوں تینوں غصہ آن لگے نا, 50 سال 20 سال 25 سال پیچھے ٹر جانا ہے. تو گھر اندر تیرا باپ تینوں گود وچ لے کے بیٹھا ہوندا, دیوار تے آ کے چڑیا بہ جاندی, تو پوچھدا بابا یہ کیا ہے, تیرا باپ کہندا پترے چڑیا ہے, تو پھر پوچھدا ابا جی یہ کون سی چیز ہے, تیرا باپ پھر دسدا بیٹا یہ چڑیا ہے, تو تیسری دفعہ پوچھدا بابا یہ کیا چیز ہے, تیرا باپ نالے تیرا متھا چومدا, نالے تیسری دفعہ بھی کہندا بیٹا یہ چڑیا ہے. تیرے باپ نے کدی متھے وٹ نہیں پایا سی, تیرے کول تین دفعہ گل پوچھ لیے, ٹیلی فون تے گل ہو رہی ہے باپ بیٹے دی, تے کہندا سمجھ نہیں آئی ابا جی, پتہ نہیں کیویں دیاں گلاں کر دے. نہیں نہیں تیریاں عبادتاں ضائع ہو جان گیاں, تیرے سجدے ضائع ہو جان گے, تیرے رکوع ضائع ہو جان گے, مینوں اللہ دی قسم ہے جے تو ماں باپ دا نافرمان بن گیا. اس واسطے حضرات ماں باپ نال حسن سلوک کریا کرو. اپنے ابے نال گل کرنی ہے ادب دے دارے دے اندر رہ کے, اپنے ماں باپ نال گل کرنی ہے ہسے انداز دے نال گل کرنی ہے. پاواں نا کئی دفعہ بزرگ بابا بیمار ہو جاندا ہے, ماں بیمار ہو جاندی ہے, تے ڈاکٹر کہندا ہے انہاں نوں نا نمک نہیں دینا, اے پیشنٹ اے بلڈ پریشر دا. اے باپ کی ہے؟ کہندا نہیں مینوں نمک ڈال کے دیو. ایک بہت بڑے عالم دین دی میں گل سنی ہے, فرماندے نے میرے والد صاحب بیمار سن, تے ڈاکٹر نے آکھیا ہے جدوں اے کہن نا مینوں فلاں چیز دیو, حالانکہ نہ اسے نقصان دے, تسی اے نہیں کہنا,
بھی تہانوں پرہیز ہے، فرمایا تھوڑی جی یعنی نمک ہی منگیا تے تسی ایک ذرہ برابر ڈال دینا، باپ دی نافرمانی نہیں ہونی چاہیے تھی، باپ دی نافرمانی نہیں ہونی چاہیے، تیری ماں دی نافرمانی نہیں ہونی چاہیے، لکھ تیری ماں غلط ہوئے، لکھ تیرا باپ غلط ہوئے، قرآن نے تینوں اجازت نہیں دیتی ماں باپ دی نافرمانی دی۔ آئیے حضرات سنیے، توجہ فرمائیے، غور کیجئے، اللہ دی قسم ماں باپ نو راضی رکھیا کر، اے ویکھو لوگ آندے نے مولانا میرے واسطے دعا کریا جے، اسی پوچھنے ہیں یار دعا کدی کروانیو، رزق نہیں ہوندی دعا کر دئیے، اولاد نہیں ہوندی دعا کر دئیے، لیکن ماں باپ دے دل و دماغ دے اندر اللہ نے انج دی محبت پا چھڈیے، اللہ نے انج دے سینسر لا چھڑے نے، باپ جدو اپنے بیٹے دا متھا پڑھ دائے فوراں سمجھ جاندہ میرا پتر آج پریشان لگ دا پہ آئے، تیرا باپ زندہ ہی خدمت کریا کر، اللہ دی قسم جدو ٹر گیا پھر روئیں گا پشتائیں گا، لوگ تیرے دشمن بن جان گے، آج تیرا باپ زندہ ہے پاواں بیمار چار پائی دے پہ آئے، کسے دی جرت نہیں تیرے والا ہاتھ اٹھا جائے، کسے دی جرت نہیں تینوں اکھاں کڈ جائے، پتا ہے فلاں چودھری دا بیٹا ہے، فلاں حاجی تے کاری دا بیٹا ہے، حضرات اپنے باپ نو پریشان نہ کریا کر، اپنے بڈھے باپ دا حیا کریا کر، اپنے باپ دی سفید والا، اللہ دی قسمیں اللہ فرماندے نے تیرے باپ دے سفید والا دار میں رب وی حیا کرنا، بندیا توں کیوں نہیں کردا، او جوانا تیریاں پڑھائیاں کی کرنیاں نے، تیریاں ڈگریاں دا کی فائدہ ہے، جے تو ماں باپ نو ہی برا بولی جانا ہے۔ حضرات میں ماں باپ اگے بھی گزارش کرانگا، اج ساڈیاں اولاداں نا فرمان کیوں نے، اصل اندر اسی اپنے بچیاں نو میٹرک کروایا ہے، ایف اے تے بی اے کروا چھڑیا ہے، اصل اندر انہاں نو قرآن نہیں جے پڑھایا، تیرا تے ادب قرآن وچ لکھیا سی، ماں باپ دا ادب تے قرآن وچ لکھیا سی، ماں باپ دا حیا تے قرآن اندر لکھیا ہے، اے سوا سے اللہ دا قرآن اعلان کر رہا جے، فرمایا فلا تقل لہما افن ولا تنہرہما وقل لہما قولا کریما، فرمایا کہ تسی اپنے باپ دا ادب کرنا جی، اپنے باپ دا حیا کریا کر، اللہ دی قسمیں باپ جیسی محبت کائنات دے اندر نہیں جے مل دی، اللہ والا بڑے پیارے جملے بیان کردا جی، وکھرے جگ تو رتبے عظمت وکھری اے، وکھرے جگ تو رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے، پوچھ جا کہ اونوں جندہ باپ دنیا چھڑ گیا اے، یتیمی دے دن گزاردا پیا اے، اس واسطے حضرات اللہ والا بڑے پیارے جملے کہہ رہے آ جی، وکھرے جگ تو رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے، باپ دی حلہ شیری شیر بنا دیندی، باپ جی دو کانڈ تے ہاتھ ماردا ہے نا شیر بن میرا پتر میں تیرے نال، اللہ دی قسم سارا جگ ایک پاسے ہوئے بندہ کہندا ہن مینوں غم نہیں، میرے باپ نے میرے کانڈ تے تھاپی لا چھڑی اے، اس واسطے حضرات باپ دی حلہ شیری شیر بنا دیندی، کھنڈ دی تھاپی مار دلیر بنا دیندی، باپ دی حلہ شیری شیر بنا دیندی،
کھنڈ دتا پی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری اے دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے لوکاں بانی بے شک گالاں باپ دیاں اجڑا باپ ناراض ہو کے کدی گالاں وی کڈدا ہے نا ویکھیا جی لوکاں بانی بے شک گالاں باپ دیاں لوکاں بانی بے شک گالاں باپ دیاں ایک ہی کانن کملے نالا کیوں دیاں قسمے کوریاں دے وچ لذت وکھری اے باپ جدو اپنے بیٹے نو کوردا ہے نا اوندے اندر وی محبت ہوندی اے قسمے کوریاں دے وچ لذت وکھری اے دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے جگ تے کیڑا ہور نمونہ الفت دا جگ تے کیڑا ہور نمونہ الفت دا کہندے لوگ سیانے بوہا جنت دا رتبے رب نے ودائے عزت وکھری اے دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے راغ غماں دے مدنی کدوں الاپ دائے راغ غماں دے حسین کدوں الاپ دائے سارت سایا یار سلامت باپ دائے سارت سایا یار سلامت باپ دائے میری جولی دے وچ دولت وکھری اے دنیا پھر لے باپ دی شفقت وکھری اے آئیے خضرات سنیے توجہ فرمائیے غور کیجیے اللہ دا قرآن اعلان کر رہا جی فرمایا فلا تکل لہما افن فرمایا لوگو اف وی نہیں جے کہنا اپنے باپ نو مندا نہیں جے بولنا اپنے باپ نو برا بھلا نہیں جے آکھنا اے ویکھیا جے توجہ کریا جے غور کریا جی امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے او لوگو باپ دے سامنے بیٹے نو کیویں کھڑا ہونا چاہیدا اے جویں کو مجرم بندہ اپنے آقا دے سامنے نظراں چکا کے سر چکا کے کھڑا ہوندا اے تے آقا کہندا اے وی تیری غلطی اے تے غلام تے مجرم کہندا جی آقا مینوں معاف کر دیو امام ابن کثیر رحمت اللہ علیہ جنہاں نے قرآن پاک دی تفسیر پنجاں جلدان دے اندر لکھی ہے پنجاں جلداں دے اندر امام ابن کثیر فرماندے نے بیٹے نو باپ دے سامنے نظراں نیویاں رکھ کے بے کھڑے ہونا چاہیدا جی جویں مجرم کھڑا ہوندا جی اس واسطے حضرات کتے اپنے باپ دا دل نہ دکھا دیویں اپنے باپ نو کتے پریشان نہ کر دیویں اے یاد رکھ لے جدوں تیرا باپ دنیا تو ٹر گیا پھر تو پچھتائیں گا روئیں گا لیکن اس وقت دا پچھتانا کم نہیں جی آئے گا اللہ دی قسم میں بڑے بڑے لوگ ویکھے نے بڑیاں بڑیاں دولتاں والے ویکھے نے کہندا جدوں دا باپ ٹر گیا اے گھر دیاں رونقاں مک گئیاں نے گھر دا سکون ہی مک گیا اے اپنے ہی بیگانے ہو گئے نے اپنے ہی دشمن بن گئے نے تیرا باپ اللہ دی قسم تیرے سر تے سلامت اے سارا جگ تیرے واسطے سب کچھ اے اس واسطے باپ نوں پریشان نہ کریا اور جے باپ نو غم زدہ کرے گا باپ نو پریشان کرے گا یاد رکھ پھر تیری اولاد بھی تینو غم زدہ کرے گی تیری اولاد بھی تیرا ادب تے احترام نہیں کرے گی فرانس دی ایک لیڈی ڈاکٹر اے او جنا مریضاں دا علاج کر دیئے کہندی میرے دل اندر ایک دفعہ تجسس پیدا ہو گیا میں ویکھا اے جڑے مریض نے نا آخری سٹیج والے جنہاں دا اسی ٹیسٹ کرنے آ دو چار دن دا مریض ہوندا اے ہفتہ کڈے گا تے میرے دل
دل اندر تجسس پیدا ہویا میں انہاں مریضاں کولو پوچھاں اے ہن مرن والے نے دنیا تو جان والے نے اے یاد کی کردے نے انہاں نو جناب پچھتاوا کدا ہوندا ہے تے کہندی میں جڑے مریض نو پوچھیا اے ای گل کردا اے کاش میں اپنے باپ دا ادب کردا کاش میں اپنے باپ دا حیا کردا کاش میں اپنے باپ دی خدمت کر لیندا اج میری اولاد بھی میری خدمت کر دی حضرات جیسی کرنی ہے ویسی بھرنی ہے اج باپ دی خدمت کرے گا تیری اولاد تیری فرما بردار بن جائے گی اس واسطے حضرات اپنے ماں باپ دا ادب کریا کرو اللہ والا بڑے پیارے جملے کہیں جی لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی جی زندگی اندر سکھ چین چاہیدا اے پھر ماں باپ دی خدمت کریا کر ڈالر اندر نہیں ریال اندر نہیں پونڈا اندر نہیں کوٹھیاں تے بنگلیاں دے وچ حضرات امن سکون نہیں ملدا امن سکون چاہنا اے تے اپنے ماں باپ دی خدمت کریا کر لوڑ بندے اج تے جے زندگی اندر سکون دی لوڑ اے لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی گھر والدین دے آرام دا خیال جن تینوں پالیا مشقتاں دے نال دتا اے پیار نال کیتی اے سنبھال جاچ جن دسی تینوں رہن سہن دی لوڑ بندے اج تے نوجوانا لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین اگے نظراں جھکایا کر توں اکھاں وچ اکھیاں نہ پایا کر توں اپنے باپ نہ گل کردیاں نظراں نیویاں رکھیا کر اپنی امی نہ گل کردیاں نظراں نیویاں رکھیا کر حضرات ایک بہت بڑے امام گزرے نے جنہاں نے خواباں دی تعبیر دی سب تو بڑی کتاب تعبیر و رویا کتاب لکھی ہے امام صاحب فرماندے نے جدوں میری ماں گھر ہوندی ہے میں اپنے مقام دی چھت تے نہیں چڑھدا امام صاحب اندی وجہ کیے فرماندے نے اس واسطے کتے قیامت والے دن رابے نہ کہہ دے وے تیریاں جتیاں ماں دے سر نال اوچیاں کیوں گئیاں نے فرماندے نے میں اپنی ماں دا انج حیا کرنا او جوانا تو ڈگریاں تے لئی پھرنے لیکن ماں باپ دا حیا نہیں کردا اس واسطے ابے نہ گل کردیاں اپنی امی نہ گل کردیاں نظراں نیویاں رکھیا کر تاں میں محبت دے نال کہہ رہی ہاں والدین اگے نظراں جھکایا کر توں اکھاں وچ اکھیاں نہ پایا کر توں جی جی کر کے بلایا کر توں عادت بنا لے ادب نال رہن دی لوڑ بندے اج تینوں لوڑ بندے اج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی آخری جملہ بڑی محبت پیار والا ماپے ان راز تے منا لے دوستا جپیاں پیار دیاں پالے دوستا جی ماں باپ ناراض نے نا ماہ رمضان دا مہینہ دوسرا جمعہ تو پڑھنا آیا ہے میری مجلس اندر کوئی ایسا نوجوان بیٹھا ہے جڑا اپنے ماں باپ نہ ناراض ہے تینوں قسم پیدا کرن والے رب دی رات سون تو پہلے ماں دے پیراں چ بہ کے معافی مانگ باپ دے پیراں چ بہ کے معافی مانگ اللہ دی قسم رب تیرے تے رحمتاں دا نزول کر چلے گا اس واسطے حضرات ماں باپ ناراض نے سوری کر لو معذرت کر لو معافی مانگ لو اپنے ماں باپ نو راضی رکھیا کر تے جے زندہ نے خدمت کر ٹر گئے نے دعا کریا کر اللہ دی قسمے اے نعمت دوبارہ نہیں لبیا کر دی ماں ٹر گئی دوبارہ نہیں جے لبنی بابا چلا گیا دوبارہ نہیں جے لبنا بندہ پیسے نال ہر چیز خرید سکدا اے لیکن ماں دی محبت نہیں جے لبدی باپ دا پیار نہیں جے لبدا اس واسطے ویکھو نا عید دا موقع آ رہا اے جوان عید دے موقع تے سارے پنڈ نوں گلے ملے گا سارے محلے نوں گلے ملے گا برادر
برادری تے سجنا تے بیلیاں نو سینے لا کے ملے گا، نہیں ملیا تے سگے باپ نو نہیں ملیا، دس انج دی محبت کم نہیں آئے گی۔ اس واسطے مہنگی کہہ رہے ہاں، ماپے ناراض تے منا لے دوستا، جپیاں پیار دیاں پالے دوستا، جنتاں جو کوٹیاں جنتاں جو کوٹیاں بنا لے دوستا، تھاں او ہمیشہ رہن دی، لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی۔ اللہ دا قرآن اعلان کر رہا جی، فرمایا فلا تکلہما اُفٍّ ولا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ حضرات ماں باپ دی نا فرمانی نہیں جے کرنی، ماں باپ دے اگوں گال نہیں جے کرنی۔ کئی نوجوان مناظرہ کردا ہے باپ نا، اپنے باپ نو جھوٹا کرنا چاہندا ہے، دلیلاں تے دلیلاں دیندا ہے، کہندا فلانا بندہ چنگی گل کردا ہے، ابا جی تسی غلط کر رہے ہو۔ نہیں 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 سنیا، تینوں اجازت نہیں ہے، قرآن دا فیصلہ ہے۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ، انہاں کول پوچھیا گیا ماں باپ دی نافرمانی کیا ہے؟ فرماندے نے جس سفر تے جان تو ماں باپ منع کر دے نا، وہ سفر کرنا جائز ہی نہیں جے، وہ راہ لنگنا جائز نہیں جے۔ ایتھے جوان کہندا ابا جی تانوں کی پتا ہے، زمانہ تے میں ویکھے آئے، تانوں کی پتا ہے برادری نال تے میں چلنا پیا، تسی کہندے ادھر نہیں جانا، میں تے جانا نہیں نہیں سنیا، جتھوں باپ روک دے وے او کام کرنا جائز نہیں جے، او راہ لنگنا جائز نہیں جے۔ نبی پاک کول ایک بندہ آیا، کہندا سنیا محبوبا مینوں جہاد تے جان دی اجازت دے دیو۔ نبی پاک نے فرمایا جا جا کے اپنے ماں باپ دی خدمت کر، اگر وہ اجازت دین تے پھر توں جہاد تے جانا ہے، نہیں تے اپنے ماں باپ دی خدمت ہی کر دیا رہنا ہے۔ جہاد اللہ در سے اندر لڑنا، فرمایا نہیں اپنے ماں باپ دی خدمت کر۔ ایتھے اسی ماں باپ دی خدمت کی کرنی ہے، اسی ماں باپ کو دعاواں کی لینیاں نے، ساڈا ماں باپ تے تنگ ہے۔ اس واسطے حضرات توجہ کرے آجے، غور کرے آجے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرمایا کر دے سن، او بندہ نافرمان ہے جس بندے دی گل اے ویکھیا جے۔ حضرت عبداللہ بن عمر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، نبی پاک دا صحابی رسول ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، او بندہ ماں باپ دا نا فرمانے جندیاں گلاں نال جس بیٹے دی گل نال باپ دیاں اکھاں وچوں آنسو نکلدے نے۔ آ جڑیاں گلاں کرنا ہے نا گھر بہ کے، ابا جی تانوں نہیں پتا، جو میں جاننا، ابا جی میں لاہور ویکھیا، اسلام آباد، کراچی، میں باہر بیرون ملک ویکھیا، ابا جی تانوں نہیں پتا۔ نہیں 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 نہیں، یہ جملے نہ کہیا کر اپنے باپ نو، اللہ دی قسمیں تیریاں گلاں نہیں، تیرے باپ دے سینے وچ گوڑیاں بن کے وجدیاں نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ماں باپ دیاں اکھاں چوں آنسو نکلان جس بچے دی وجہ تو، او بندہ نا فرمان جے۔ اس واسطے حضرات توجہ کر، ایک بندہ نا نبی پاک کول آیا، اردا کردا سونیا محبوبا مینوں جہاد تے جان دی اجازت دیو، تے نبی پاک نو پتہ چلے آئے اے بندہ اپنے باپ نو روا کے آیا ہے، باپ اندا رو رہے اکھاں چوں، تے نبی پاک نے پلا کیا گیا، فرمایا جا واپس جا، جویں ماں باپ نو روا کے آیا ایویں ماں باپ نو خوش بھی کر کے آ۔ جہاد کرن ٹرے آئے، نمازاں پڑھن ٹرے آئے، تے ماں باپ دیاں گساخیاں کرنا، باپ نو گلاں ٹکے ٹکے دیاں سنونا، باپ نو ماں نو مندا بولنا، کوئی فائدہ نہیں تیریاں عبادتاں دا، اگر تو ماں باپ دا نا فرمان تے ماں باپ دا گساخ۔ اللہ دی قسمے نبی پاک نے آکھیا ہے، یہ نہیں آکھیا فلاں نو راضی کرو، لیکن نبی پاک نے آکھیا ہے اپنے ماں باپ نو راضی کرو، جس بندے تے ماں باپ راضی ہون دے تیرے شان والا رب بھی راضی ہے۔ تیرے ماں باپ جنہ تیرے نہ اس نے سلوک کیتا ہے،
ਅੱਜ ਉਹ ਬੂੜੇ ਹੋ ਗਏ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਏ, ਅੱਜ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਏ ਬੇਟੇ ਦੀ ਹਮਦਰਦੀ ਦੀ, ਅੱਜ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਏ ਬੇਟੇ ਦੇ ਪਿਆਰ ਦੀ। ਤੂੰ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨਾਲ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਗੌਰ। ਓਏ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਕਰ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ ਕੋਲ ਪੁੱਛ ਲੈ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ ਦਾ ਬਾਪ ਕਾਫਰ ਵੀ ਏ, ਮੁਸ਼ਰਕ ਵੀ ਏ, ਬੁੱਤ ਬਣਾਉਂਦਾ ਵੀ ਏ ਤੇ ਬੁੱਤ ਵੇਚਦਾ ਵੀ ਏ, ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵੇਖਿਆ ਜੇ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ, ਉਹ ਬਾਪ ਦਾ ਹਯਾ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ। ਐ ਵੇਖੋ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਜੇ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ, ਬਾਪ ਕਾਫਰ ਏ, ਬਾਪ ਮੁਸ਼ਰਕ। ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਬਾਪ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਜ਼ਾਨੀ ਏ, ਮੇਰਾ ਬਾਪ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਸ਼ਰਾਬੀ ਏ, ਉਹਦਾ ਜੁਰਮ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਬਾਪ ਦੀ ਨਾਫਰਮਾਨੀ ਕਰਨ ਦੀ। ਕੋਈ ਇੱਕ ਹਦੀਸ ਲਈ ਮਿਲਦੀ ਐਸੀ ਕਿ ਬੱਚਾ ਆਪਣੇ ਬਾਪ ਅੱਗੋਂ ਬੋਲੇ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਨਾਫਰਮਾਨੀ ਕਰੇ। ਆਈਏ ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਆਪਣੇ ਬਾਪ ਨਾਲ ਗੱਲ ਪੇ ਕਰਦੇ ਨੇ, ਯਾ ਆਬਤੀ, ਅੱਬਾ ਜੀ, ਯਾ ਆਬਤੀ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜਦੋਂ ਬਾਪ ਟੁਰ ਗਿਆ ਤੈਨੂੰ ਜ਼ਮਾਨਾ ਲੰਘ ਜਾਏਗਾ, ਇਹ ਜੁਮਲਾ ਤੈਨੂੰ ਬੋਲਣ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ। ਅੱਬੂ ਜੀ, ਅੱਬਾ ਜੀ, ਜਦੋਂ ਬਾਪ ਟੁਰ ਗਿਆ ਤੇ ਜੁਮਲਾ ਬੋਲਣ ਤੂੰ ਤਰਸਦਾ ਰਹਿ ਜਾਏਗਾ, ਫਿਰ ਤੂੰ ਪਛਤਾਉਂਦਾ ਰਹਿ ਜਾਏਗਾ, ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਹਯਾ ਕਰਿਆ ਕਰ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ ਨੂੰ ਬਾਪ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਬੇਟਾ ਇਬਰਾਹੀਮ ਗੱਲ ਸੁਣ ਲੈ, ਅਗਰ ਤੂੰ ਬਾਜ਼ ਨਾ ਆਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਰਾਂਗਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਡਾਂਟਾਂਗਾ। ਹੱਤਾ ਕੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ ਦੇ ਬਾਪ ਨੇ ਬਲਾਗੀ ਆਖਿਆ, ਇਬਰਾਹੀਮ ਅਗਰ ਤੂੰ ਬਾਜ਼ ਨਾ ਆਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਬਾਪ ਬੇਟੇ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ, ਬੇਟਾ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਜੇ, ਤੇ ਕੀ ਕੀਤਾ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨੇ? ਅੱਬਾ ਜੀ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਮਾਰੋਗੇ, ਜਿਸ ਹੱਥ ਨਾਲ ਮੈਨੂੰ ਮਾਰੋਗੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਹੱਥ ਚੁੰਮ ਲਵਾਂਗਾ। ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ, ਤੈਨੂੰ ਮੈਂ ਦੱਸਣਾ। ਫਿਰ ਬਾਪ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੱਥ ਉਠਾ, ਮੇਰੇ ਹੱਥ ਟੁੱਟੇ ਨਹੀਂ ਹੈ, ਵੇਖ। ਬਾਦ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਮਾਰੋਗੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਹੱਥ ਚੁੰਮ ਲਵਾਂਗਾ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਬੁਰਾ ਭਲਾ ਕਹੋਗੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਾਂਗਾ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢ ਦਿਓਗੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਮੰਗਾਂਗਾ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ। ਹਜ਼ਰਾਤ, ਬੇਟੇ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਬਾਪ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਰਨ ਦੀ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਉਹ ਹੱਥ ਕੱਟ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਪ ਅੱਗੇ ਉੱਠ ਜਾਏ, ਉਹ ਹੱਥ ਕੱਟ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਾਪੇ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਬਾਪ ਅੱਗੇ ਉੱਠ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਹੱਥ ਵੇਲਣੇ ਵਿੱਚ ਦੇ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਏ ਜਿਹੜਾ ਬਾਪ ਅੱਗੇ ਉੱਠ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਹੱਥ ਦਾ ਕੀਮਾ ਕਰ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਪ ਅੱਗੇ ਉੱਠ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਅੱਖ ਕੱਢ ਦੇਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਜਿਹੜੀ ਬਾਪ ਅੱਗੇ ਉੱਠ ਜਾਂਦੀ ਏ। ਬਾਪ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਜੇ ਅੱਲਾ ਨੇ ਜੁਮਲਾ ਹਰਾਮ ਕੀਤਾ ਏ। ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਹਰਾਮ ਏ, ਜਿਵੇਂ ਸ਼ਰਾਬ ਹਰਾਮ ਏ, ਇਵੇਂ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਗੁਸਾਖੀ ਹਰਾਮ ਏ, ਜਿਵੇਂ ਜ਼ਨਾ ਹਰਾਮ ਏ, ਇਵੇਂ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਅੱਗੋਂ ਬੋਲਣਾ ਹਰਾਮ ਜੇ। ਹਜ਼ਰਾਤ, ਮੈਂ ਖਿਤਾਬਤ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਦਲਾਇਲ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕੀਤਾ। ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ, ਹੁਣ ਅੱਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਬੇਟਾ ਦੇ ਛੱਡਿਆ ਜੇ, ਇਸਮਾਈਲ ਨਾਮ ਏ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ, ਜਦੋਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਤੂੰ ਕਰੇਗਾ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੇਰਾ ਕਰੇਗੀ, ਜੈਸੀ ਕਰਨੀ ਏ ਵੈਸੀ ਭਰਨੀ ਏ, ਚੰਗਾ ਕਰੇਗਾ ਚੰਗਾ ਫਾਇਦਾ ਮਿਲੇਗਾ। ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ, ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੇਟਾ ਇਸਮਾਈਲ ਗੱਲ ਸੁਣ ਲੈ, ਮੈਂ ਰਾਤ ਸੁੱਤਾ ਪਿਆ ਸਾ ਤੇ ਮੈਂ ਖਾਬ ਵੇਖਿਆ ਏ, ਖਾਬ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਤੇਰੇ ਗਲੇ ਤੇ ਛੁਰੀ ਚਲਾ ਰਿਹਾ। ਉਹ ਲੋਗੋ ਲੋਗੋ ਸੁਣੋ ਸੁਣੋ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਓ, ਬਾਪ ਕਹਿ ਰਿਹਾ ਏ ਬੇਟਾ ਮੈਂ ਤੇਰੇ ਗਲੇ ਤੇ ਛੁਰੀ ਚਲਾ ਰਿਹਾ, ਤੇ ਬੇਟੇ ਨੇ ਕੀ ਆਖਿਆ ਏ? ਬੇਟਾ ਕਹਿੰਦਾ ਅੱਬਾ ਜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਹੋ,
ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਉਵੇਂ ਕਰ ਗੁਜ਼ਰੋ, ਮੈਂ ਸੀ ਵੀ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ। ਯਾ ਅਬਤੀ ਫਾਲ ਮਾ ਤੋਮਰ ਸਤਾ ਜੀ ਦੂਨੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਮਿਨ ਸਾਬਰੀਨ। ਅੱਬਾ ਜੀ ਇਸਮਾਇਲ ਤੁਹਾਡੇ ਗੋਫ ਵੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਉਹ ਲੋਗੋ ਜੇ ਤੂੰ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰੇਗਾ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੇਰਾ ਵੀ ਅਦਬ ਕਰੇਗੀ। ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਕੁਰਾਨ ਸੁਣ ਲਿਆ ਜੇ। ਫਰਮਾਇਆ ਫਲਾ ਤਕੁਲ ਲਹੁਮਾ ਉਫਿਨ ਵਲਾ ਤਨਹਰਹੁਮਾ ਵਕੁਲ ਲਹੁਮਾ ਕੌਲਨ ਕਰੀਮਾ। ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਉਫ ਵੀ ਨਹੀਂ ਜੇ ਕਹਿਣਾ, ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਡਾਂਟਣਾ ਵੀ ਨਹੀਂ ਜੇ, ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨਾਲ ਸਖਤ ਜੁਮਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਲਹਿਜੇ ਨਾਲ ਗੱਲ ਵੀ ਨਹੀਂ ਜੇ ਕਰਨੀ। ਜੇ ਅਜੇ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਆਮਦ ਤੈਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਨਬੀ ਦੀ ਦਲੀਲ ਦੇ ਦੇਵਾਂ। ਇਸ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਏ। ਕੌਣ ਯੂਸਫ ਏ? ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਅੱਧਾ ਹੁਸਨ ਇਕੱਲੇ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਦੇ ਛੱਡਿਆ ਏ। ਕੌਣ ਯੂਸਫ ਏ? ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ ਗੱਲ ਬੜੀ ਸੁਣਨ ਵਾਲੀ ਜੇ ਹਜ਼ਰਤ, ਵਾਕਿਆ ਬੜਾ ਤਫਸੀਲੀ ਏ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਪੁਆਇੰਟ ਦੱਸਣ ਲੱਗਾ, ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਭਾਈ ਆਏ, ਹਜ਼ਰਤ ਯਕੂਬ ਬਾਪ ਆਏ ਨੇ, ਜਦੋਂ 40 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਬਾਪ ਬੇਟੇ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਏ। ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ ਮਿਸਰ ਦਾ ਜਨਾਬ ਇਹ ਪਾਰਲੀਮੈਂਟ ਹਾਊਸ ਲੱਗਿਆ ਏ, ਮਿਸਰ ਦੀ ਅਸੈਂਬਲੀ ਲੱਗੀ ਏ। ਇਧਰੋਂ ਬਾਪ ਹਜ਼ਰਤ ਯਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਏ, ਬਾਪ ਬੇਟਾ ਮਿਲੇ ਨੇ, ਸੀਨੇ ਨਾਲ ਸੀਨਾ ਲੱਗਿਆ ਏ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਜਦੋਂ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਨਾਲ ਬੇਟੇ ਦਾ ਸੀਨਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਬਾਪ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਠੰਡਾ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਬਾਪ ਦਾ ਬਾਪ ਤੇਰੇ ਕੋ ਹੋਰ ਕੁਝ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ, ਬਾਪ ਤੇ ਮੁਹੱਬਤ ਚਾਹੁੰਦਾ ਏ, ਬਾਪ ਦੇ ਪਿਆਰ ਚਾਹੁੰਦਾ। ਇਹ ਵੇਖਿਆ ਜੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵੇਖਿਆ ਏ। ਆਪਣੇ ਮਹਲ ਅੰਦਰ ਨਜ਼ਰ ਦੁੜਾਈ ਜੇ ਕਾਇਨਾਤ ਵਾਲੇ ਹੋ, ਆਪਣੇ ਜਨਾਬ PM ਹਾਊਸ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਦੁੜਾਈ ਏ, ਇਹ ਕੁਰਸੀ ਜਿਹੜੀ ਵਜ਼ੀਰੇ ਆਲਾ ਦੀ ਏ, ਮੈਂ ਇਹਦੇ ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਬਿਠਾ ਦੇਵਾਂ। ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਇਹ ਕੁਰਸੀ ਛੋਟੀ ਏ, ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ ਏ, ਮੈਂ ਇਹ ਕੁਰਸੀ ਸਦਰ ਦੀ ਤੇ ਬਿਠਾ ਦੇਵਾਂ। ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ ਏ, ਸਰਦਰ ਦੀ ਕੁਰਸੀ ਛੋਟੀ ਏ। ਹਜ਼ਰਾਤ ਸਾਰੇ PM ਹਾਊਸ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਜ਼ਰਾਂ ਮਾਰੀਆਂ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਸਾਰੀਆਂ ਕੁਰਸੀਆਂ ਛੋਟੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਬਾਪ ਯਕੂਬ ਦਾ ਸ਼ਾਨ ਵੱਡਾ ਏ। ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣੇ ਤਖਤ ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਬਿਠਾਇਆ ਏ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਕਲੇਜੇ ਠੰਡਾ ਨਹੀਂ ਪਈਆਂ ਹੋਣਗੀਆਂ ਤੇ ਕੀ ਹੋਏਗਾ। ਉਹ ਸੋਹਣਿਓ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੱਸਿਆ ਏ, ਉਹ ਲੋਗੋ ਘਰ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੀ ਚਾਰ ਪਾਈ ਤੇਰੇ ਬਾਪ ਦੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਏ, ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਬਿਸਤਰਾ ਤੇਰੇ ਅੱਬੂ ਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਏ, ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਲਿਬਾਸ ਤੇਰੇ ਬਾਪ ਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਏ। ਇੱਥੇ ਬਾਪ ਦੀ ਮੰਜੀ ਵੀ ਟੁੱਟੀ ਏ, ਬਾਪ ਦਾ ਬਿਸਤਰਾ ਵੀ ਗੰਦਾ ਏ, ਬਾਪ ਬਿਮਾਰੀ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਅਲੱਗ ਕਮਰੇ ਅੰਦਰ ਪਿਆ, ਕੋਈ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਨਾ ਨਾ ਜਵਾਨਾ, ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਿਆ ਕਰ, ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਹਯਾ ਕਰਿਆ ਕਰ, ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਜੇ, ਫਰਮਾਇਆ ਫਲਾ ਤਕੁਲ ਲਹੁਮਾ ਉਫਿਨ ਵਲਾ ਤਨਹਰਹੁਮਾ ਵਕੁਲ ਲਹੁਮਾ ਕੌਲਨ ਕਰੀਮਾ। ਐ ਵੇਖਿਆ ਜੇ, ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਫਰਮਾਇਆ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਬੁਰਾ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਮੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਸਖਤ ਜੁਮਲੇ ਨਹੀਂ ਜੇ ਆਖਣੇ। ਉਹ ਸੁਣੋ ਸੁਣੋ ਮੁਸਲਮਾਨੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਸਮਝਾਵਾਂ? ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਐਸਾ ਜੁਮਲਾ ਰੱਬ ਦੇ ਦੇਵੇ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਐਸਾ ਸੁਖਮ ਦੇਵੇ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਦਿਲੋ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਜੁਮਲਾ ਪਾ ਦੇਵਾਂ। ਉਹ ਲੋਕੋ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਹਰਾਮ ਏ, ਤੂੰ ਗਾਲਾਂ ਕਿਵੇਂ ਕੱਢਣਾ ਹੈ? ਤੂੰ ਮੰਦਾ ਕਿਵੇਂ ਬੋਲਣਾ? ਤੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਕਿਵੇਂ ਪੈਂਦੀ ਏ? ਜ਼ਮੀਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਫਟ ਜਾਂਦੀ? ਅਸਮਾਨ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਿਗਲ ਲੈਂਦਾ ਜਦੋਂ ਤੂੰ ਬਾਪ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕਰਨਾ, ਮਾਂ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਰਨਾ? ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਜ਼ਾਲਿਮਾ? ਆਈਏ ਹਜ਼ਰਾਤ, ਸੁਣੀਏ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ, ਗੌਰ ਕੀਨੀਏ। ਜਿਵੇਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਨਾ, ਜਿਵੇਂ ਮਾਂ ਦਾ ਵੀ ਅਦਬ ਕਰਨਾ ਜੀ। ਆਖਰੀ ਚੰਦ ਗੱਲਾਂ ਨੋਟ ਕਰਿਆ ਜੀ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ, ਇੱਕ ਬੰਦਾ ਅਰਦਾ ਕਰਦਾ, ਸੋਹਣੀਆ ਮਹਿਬੂਬਾ, ਮੈਂ ਕਿਹਦੇ ਨਾਲ ਨੇਕੀ ਕਰਾਂ?
نبی باغ فرماندے نے اپنی ماں نال پھر سوال کردے سونے میں کندے نہ نیکی کراں, آقا فرماندے نے اپنی ماں نال نبی باغ کو تیسری مرتبہ سوال کیتا سونے میں کندے نہ نیکی کراں, آقا فرماندے نے اپنی ماں نال تین درجے محبت دے نبی پاک نے ماں نوں دتے جے, اے سوال کرن والا چوتھی دفعہ پوچھدا اے سونیا میں پھر کندے نہ نیکی کراں, چوتھی دفعہ نبی پاک نے فرمایا اپنے باپ نال, اور یارو کوئی بندہ اے نہ سمجھے نبی پاک نے نہ انصافی کیتی, نہیں نہیں اے ویکھیا جے ونڈ میں تانوں سنا دینا وا, نبی پاک نے محبت دے تین درجے ماں نوں کیوں دتے نے, کیونکہ تین قربانیاں اولاد واسطے کلی ماں دیندی جے, تین قربانیاں بھی کلی ماں دیندی جے, کیڑیاں؟ تیری ماں نے 9 مہینے تینوں اپنے پیٹ چ کلیاں اٹھایا, 9 مہینے ایتھے 5 کلو دا وٹا تیرے سر تے رکھ دئیے نا, تیرے پیٹ تے 10 کلو دا وٹا بن دئیے, بھی 9 مہینے بنی رکھنا ہے تینوں پتہ لگ جائے, کہندا جی اے با مشقت سزا ہے, او تیری ماں نے 9 مہینے تینوں اپنے پیٹ اندر اٹھایا ہے, سردی آئی ہے تاں خیال کیتا ہے, گرمی آئی تاں خیال کیتا ہے, دل کردا میں اے چیز کھا لواں نہیں کھادی کتے میرے بیٹے نوں نقصان نہ پہنچ جائے, نبی باغ نے فرمایا تین درجے محبت دے ماں نوں تاں دتے نے, پیٹ اندر 9 مہینے تینوں کلیا اٹھایا تیری ماں نے, تے دوسرا مقام فرمایا کہ جدو تینوں جنم دیتا اے اے قربانی بھی تیری ماں نے کلی نے دتی اے, او لوگو تسی کہندے ہو میں لاہور جا رہا سارا اندر میں مردہ مردہ بچ گیا, ایکسیڈنٹ ہون لگا سی, او لوگو تو زندگی اندر 1-2 دفعہ موت دیکھی ہوئے گی, تیری ماں نے جو دوویں تینوں جمے آئے تیری ماں نے موت نو اپنے سرانے ویکھے آئے, معافیاں منگ دیئے کتے پتہ نہیں میری زندگی اے زندگی وفا کرے گی نہیں کرے گی, حضرات اس واسطے ماں دا ادب کریا کر, اور تیسرے نمبر تے محبت دا درجہ نبی پاک نے ماں نو بھلا کیوں دتا جے, او لوگو جوانوں غور کریا جے 2 سال تک تیری ماں نے تینوں دودھ پلایا اے, او وی کلے 2 سال تک تیری ماں نے اپنی چھاتی جو تینوں پاکیزہ غذا پلائی, جدو تینوں کھان دا ول نہیں آندا سی, جدو تینوں بولن دا ول نہیں آندا سی, جدو تیری منہ اندر جناب دند نہیں سن, تیری ماں دی چھاتی تو رب نے تینوں غذا دیتی, 2 سال تک دودھ پلایا تیری ماں نے. سنو میں باوضو ممبر رسول تے کھڑا آن دی ریکارڈ گل کر رہا, جاؤ تجربہ کریا جے, محلے دے اندر تینوں کو آوارا کتا مل جائے انہوں لیا اندے گلے اندر جناب رسی ڈال کے انہوں اپنے دروازے تے بان لے, انہوں 1 ہفتہ صبح شام دودھ پلا کسے گندے جے ٹوٹے برتن اندر, 1 ہفتہ انہوں تو دودھ پلائیں گا تے جدوں 8ویں دن تو آئیں گا او پوچھ لوں گا تیرا استقبال کرے گا, تیرے پیراں دے اندر پہلا پا کے تیرا استقبال کرے گا, او تیری گلی دا محلے دا آوارا کتا 8 دن دودھ پین تو بعد سمجھدا اے میں اس مالک دا ادب کرنا اے, انہیں مینوں 8 دن دودھ پلایا اے, او تیری ماں نے تینوں 2 سال دودھ پلایا اے, تو ماں نوں گالیاں کڈنا اے, تو ماں دے چہرے تے تماچا مارنا اے, تینوں رب کولوں ڈر کیوں نہیں لگدا, او لوگو اے ماں دی محبت ہے, او لوگو اے ماں دا پیار ہے, جدی محبت نہیں جے مل دی, اس واسطے اللہ والا بڑی پیاری گل کردا کہندا کی جے ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, ٹر جاوڑ کوار تے ماواں لبدیاں نہیں, پوچھ جا کے اندے کولو جندی ماں دنیا تو چلی گئی ہے, عید دا موقع ہوندا ہے لوگ سونے سونے کپڑے پاؤندے نے, او لوگو ماں اپنے بچیاں نوں نلا کے انہاں دیاں اکھاں چ سرما پاؤندی ہے, لیکن جندی ماں کوئی نہیں او اونجی لگا پھردا ہے, اے ماں دی محبت تے ماں دا پیار دے, ای
ਐਡੀਆਂ ਗੂੜੀਆਂ ਜੱਗ ਤੇ ਛਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਫੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨੀ। ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਲੱਖ ਜਹਾਨ ਤੋਂ ਮੰਦੇ ਨੇ ਪਰ ਮਾਵਾਂ ਆਖਣ ਸਾਰੇ ਜੱਗ ਤੋਂ ਚੰਗੇ ਨੇ। ਸਾਰਾ ਮੱਲਾ ਕਹਿੰਦਾ ਹੋਏ ਇਹ ਮੁੰਡੇ ਦਾ ਰੰਗ ਕਾਲਾ ਏ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਮਾਂ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇ ਚੰਨ ਵਰਗਾ ਏ, ਇਹ ਮਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਏ, ਇਹ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਏ। ਤੇ ਯਾਦ ਰੱਖ ਜਦੋਂ ਤੇਰੀ ਮਾਂ ਚਲੀ ਗਈ ਨਾ, ਇਹ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਉਹ ਲੱਭਣਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਦਰਾਤ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਿਆ ਕਰੋ। ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਲੱਖ ਜਹਾਨ ਤੋਂ ਮੰਦੇ ਨੇ ਪਰ ਮਾਵਾਂ ਆਖਣ ਸਾਰੇ ਜੱਗ ਤੋਂ ਚੰਗੇ ਨੇ। ਮੁਫਤ ਜਿਹੜੀਆਂ ਨੇਕ ਸਲਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਆਓ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਆਓ ਤੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਿਆ ਕਰ, ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਹਯਾ ਕਰਿਆ ਕਰ, ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤੇਰੀ ਮਾਂ ਹੱਥ ਉਠਾਏ ਰੱਬ ਅੱਗੇ, 70 ਵਲੀਆਂ ਨਾਲੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਨੂੰ ਰੱਬ ਕਬੂਲ ਕਰਦਾ ਏ। ਉਹ ਤੇਰੀ ਜੰਨਤ ਤੇਰੇ ਘਰ ਅੰਦਰ ਏ, ਤੂੰ ਬਾਹਰ ਲੱਭਣਾ ਫਿਰਨਾ ਏ। ਉਹ ਤੇਰੇ ਕੰਮਾਂ ਦੀ ਮਨਜ਼ੂਰੀ ਤੇਰੇ ਘਰ ਅੰਦਰ ਤੇਰੀ ਮਾਂ ਬੈਠੀ ਏ। ਉਹ ਦੁਆ ਕਰਵਾ ਆਪਣੀ ਮਾਂ ਕੋਲੋਂ, ਤੇਰੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣਗੀਆਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਹਜ਼ਰਤ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਿਆ ਕਰੋ, ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੋ ਨਬੀ ਬਾਗ ਦਾ ਸਿਆਬੀ ਏ, ਹਾਫਜ਼ੇ ਹਦੀਸ ਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਸੁਬਾ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰਦੇ, ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਕਰਿਆ ਕਰਦੇ, ਅਸਲਾਮੂ ਅਲੈਕੁਮ ਵਰਹਮਤੁਲਾਹਿ ਵਬਰਕਾਤੂ। ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਕਰਦੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਸਲੂਟ ਮਾਰਦੇ, ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਅੰਮਾ ਤੇਰੇ ਤੇ ਰੱਬ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਹੋਣ, ਤੂੰ ਮੇਰੀ ਪਰਵਰਿਸ਼ ਚੰਗੀ ਕੀਤੀ ਏ। ਤਾਂ ਅੱਗੋਂ ਮਾਂ ਭਲਾ ਕੀ ਆਂਦੀ ਏ, ਵੇ ਬੇਟਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੇ ਵੀ ਰਹਿਮਤਾਂ ਕਰ ਛੱਡੇ, ਤੂੰ ਆਪਣੀ ਬੁੱਢੀ ਮਾਂ ਨੂੰ ਬੁੱਢੇ ਬਾਰੇ ਯਾਦ ਰੱਖਿਆ। ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਬੁੱਢੇ ਬਾਰੇ ਮਾਂ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਏ, ਬੀਵੀ ਦਾ ਯਾਦ ਏ, ਬੱਚਿਆਂ ਦਾ ਯਾਦ ਏ, ਆਪਣੇ ਸਾਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦਾ ਯਾਦ ਏ, ਨਹੀਂ ਯਾਦ ਤੈਨੂੰ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਔਰ ਯਾਦ ਰੱਖੋ ਈਦ ਦਾ ਮੌਕਾ ਆ ਰਿਹਾ ਏ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਕੱਪੜੇ ਤੋਂ ਖਰੀਦੇ ਹੋਣਗੇ, ਆਪਣੀ ਬੀਵੀ ਦੇ ਸੂਟ ਵੀ ਖਰੀਦੇ ਹੋਣਗੇ। ਘੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਸੂਟ ਵੀ ਲਿਆਂਦਾ ਹੀ ਕਿ ਨਹੀਂ, ਆਪਣੀ ਅੰਮੀ ਦਾ ਸੂਟ ਵੀ ਖਰੀਦਿਆ ਕਿ ਨਹੀਂ, ਨਹੀਂ ਖਰੀਦਿਆ ਤੇ ਖਰੀਦ ਲੈ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤੇਰੀ ਮਾਂ ਤੈਨੂੰ ਦੁਆਵਾਂ ਦੇਵੇਗੀ, ਤੇਰਾ ਬਾਪ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹੱਥ ਚੁੱਟ ਕੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਦੁਆਵਾਂ ਕਰ ਛੱਡੇਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਕਰਿਆ ਕਰੋ, ਹਯਾ ਕਰਿਆ ਕਰੋ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਜੀ, ਫਰਮਾਇਆ ਫਲਾ ਤਕੁਲਹੁਮਾ ਉਫਿਨ ਵਲਾ ਤਨਹਰਹੁਮਾ ਵਕੁਲਹੁਮਾ ਕੌਲਨ ਕਰੀਮਾ। ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੁਰਾ ਭਲਾ ਵੀ ਨਹੀਂ ਆਖਣਾ। ਆਖਰੀ ਜੁਮਲੇ ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਗੱਲ ਮੁਕਾਈਏ। ਐਡੀਆਂ ਗੂੜੀਆਂ ਜੱਗ ਤੇ ਛਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਲੱਖ ਜਹਾਨ ਤੋਂ ਮੰਦੇ ਨੇ ਪਰ ਮਾਵਾਂ ਆਖਣ ਸਾਰੇ ਜੱਗ ਤੋਂ ਚੰਗੇ ਨੇ। ਮੰਦਾ ਮੂੰਹ ਚੋਂ ਬੋਲ ਜੇ ਨਿਕਲੇ ਟੋਕਦੀਆਂ
ਚੰਗੀ ਮਾੜੀ ਥਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਰੋਕਦੀਆਂ। ਇਹ ਮਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਏ, ਮਾਂ ਰੋਕਦੀ ਏ ਪੁੱਤਰ ਐ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਤੇ ਜਦੋਂ ਮਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਫਿਰ ਕੋਈ ਬੱਚਾ ਗੱਲ ਕਰੇ ਕਹਿੰਦਾ ਕਰਨ ਦੇ ਆਪੇ ਨਾਸਾ ਕੁਟਾ ਲਏਗਾ। ਮੰਦਾ ਮੂੰਹ ਚੋਂ ਬੋਲ ਜੇ ਨਿਕਲੇ ਠੋਕਦੀਆਂ, ਚੰਗੀ ਮਾੜੀ ਥਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਰੋਕਦੀਆਂ। ਮੁਫਤ ਛੇੜੀਆਂ ਨੇਕ ਸਲਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਮਾਂ ਦੇ ਵਾਂਗੂੰ ਕਿੰਨੇ ਦਰਦ ਵੰਡਾਉਣਾ ਏ, ਐਵੇਂ ਬੂਆ ਖੜਕਿਆ ਕਿੰਨੇ ਆਉਣਾ ਏ। ਤੂੰ ਘਰੋਂ ਬਾਹਰ ਚਲਾ ਜਾਂਦਾ ਏ, ਹਵਾ ਨਾ ਬੂਆ ਖੜਕਦਾ ਏ, ਮਾਂ ਵੇਂਦੀ ਏ ਕਿਤੇ ਮੇਰਾ ਲਾਲ ਆ ਗਿਆ, ਕਿਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਆ ਗਿਆ। ਤੂੰ ਬਾਹਰੋਂ ਆਉਂਦਾ ਏ, ਤੇਰੇ ਬੱਚੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਬਾਬਾ ਕੀ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਪੁੱਤਰ ਖੈਰ ਨਾਲ ਤੇ ਆਇਆ ਏ। ਮਾਂ ਦੇ ਵਾਂਗੂੰ ਕਿੰਨੇ ਦਰਦ ਵੰਡਾਉਣਾ ਏ, ਐਵੇਂ ਬੂਆ ਖੜਕਿਆ ਕਿੰਨੇ ਆਉਣਾ ਏ। ਐਵੇਂ ਰੌਲੇ ਪਾਣਾ ਕਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਕੰਮ ਇੱਕ ਦੋਸ਼ ਤਾਂ ਆਖਾਂ ਤੈਨੂੰ ਕਰ ਜਾਵੀ, ਕਿਧਰੇ ਮਾਂ ਦੇ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਪਹਿਲਾਂ ਮਰ ਜਾਵੀ, ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਜੱਗ ਉੱਤੇ ਮਰਨ ਨੂੰ ਥਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਕੰਮ ਇੱਕ ਦੋਸਤ ਦਾ ਆਖਾਂ ਤੈਨੂੰ ਕਰ ਜਾਵੀ, ਕਿਧਰੇ ਮਾਂ ਦੇ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮਰ ਜਾਵੀ, ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਜੱਗ ਉੱਤੇ ਮਰਨ ਨੂੰ ਥਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਬੜਾ ਪਿਆਰਾ ਜੁਮਲਾ, ਮਾਂ ਦਾ ਮਜਨੀ ਅੰਤ ਵਿਛੋੜਾ ਸਹਿਣਾ ਏ, ਤੇਰੀ ਮਾਂ ਨੇ ਟੁਰ ਜਾਣਾ। ਮਾਂ ਦਾ ਅੰਤ ਵਿਛੋੜਾ, ਮਾਂ ਦਾ ਹੁਸੈਨ ਅੰਤ ਵਿਛੋੜਾ ਸਹਿਣਾ ਏ, ਫਿਰ ਆਪੇ ਡਿੱਗਣਾ ਆਪੇ ਉੱਠਣਾ ਪੈਣਾ ਏ। ਮੇਰਾ ਪੁੱਤ ਬਿਸਮਿਲਾ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਬਿਸਮਿਲਾ ਦੀਆਂ ਫੇਰ ਸਦਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ, ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਬੱਚਾ ਟੁਰਿਆ ਜਾਂਦਾ ਡਿੱਗ ਪੈਂਦਾ ਏ, ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਉੱਠ ਮੇਰਾ ਪੁੱਤ ਬਿਸਮਿਲਾ, ਖੈਰ ਹੋਵੇ ਮੇਰਾ ਬੇਟਾ ਬਿਸਮਿਲਾ, ਛਾਲਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਨਜ਼ਰ। ਇਹ ਮੁਹੱਬਤ ਮਾਂ ਦੀ ਏ। ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣ, ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਾਵਾਂ। ਇਹ ਮਾਂ ਦੀ ਜੁਦਾਈ ਉਹ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਏ, ਜਿੰਦੀ ਮਾਂ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਈ ਏ। ਇਹ ਜੁਦਾਈ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਤੇ ਹੁਸੈਨ ਮਦਨੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛ। ਮੈਂ ਜਨਾਬ 2 ਸਾਲ ਦਾ ਸਾ ਜਦੋਂ ਮੇਰੀ ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੀ ਗਈ ਏ। ਉਹ ਲੋਗੋ ਅੱਲਾ ਨੇ ਸਭ ਕੁਝ ਦਿੱਤਾ ਏ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਤੱਕ ਮੈਂ ਜੁਮਲਾ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਿਆ ਅੰਮੀ ਜੀ ਇਹ ਮੇਰੀ ਮਾਂ ਟੁਰ ਗਈ ਤੇ ਜੁਮਲਾ ਕਹਿਣ ਤੋਂ ਮੈਂ ਤਰਸ ਗਿਆ ਵਾਂ। ਹਾਂ ਹਾਂ, ਜਦੋਂ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਜੋਸ਼ ਅੰਦਰ ਆਉਂਦੀ ਏ, ਐ ਈਦ ਦਾ ਮੌਕਾ ਹੁੰਦਾ ਜੇ ਲੋਗੋ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਟੁਰੂ ਵਾਲੇ ਦਿਨ ਪਿੰਡ ਜਾਂਦੇ ਹੋ, ਹੁਸੈਨ ਮਦਨੀ ਮਾਂ ਨੂੰ ਮਿਲਣ ਕਬਰਸਤਾਨ ਜਾਂਦੇ। ਤੈਨੂੰ ਉਦੋਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਜਦੋਂ ਤੇਰੀ ਮਾਂ ਟੁਰ ਜਾਏਗੀ। ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪੁੱਛ, ਜੇ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਸ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਉਸ ਨਬੀ ਨੂੰ ਪੁੱਛ, ਮਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਿਆ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਜੁਦਾਈ ਦਾ ਗਮ ਕੀ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਸਫ਼ਰ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਰਸਤੇ ਅੰਦਰ ਕਬਰਸਤਾਨ ਆਇਆ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਬਹਿ ਗਏ ਨੇ ਤੇ ਕਬਰ ਤੇ ਦੁਆ ਪੈ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਹੜਾ ਕਰਮਾਂ ਵਾਲਾ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਨਬੀ ਨੇ ਨੀ ਦੁਆ ਕਰ ਛੱਡੀਏ।
میرے پیغمبر اینا روئے این آنسو بہائے میرے پیغمبر دی داڑی مبارک آنسو آنا تر ہو گئی ہے پھر نبی پاک دے آنسو گردے گردے او قبر تے گرن لگ پے نے میرے نبی اینا روئے این غم زدہ ہوئے میرے محمد نے دعا مکمل کیتی آقا الصلوۃ والسلام دعا مکمل کیتی ہے صحابہ پوچھدے نے سنیا ایک کندی قبر ہے آقا فرماندے نے ساتھیو اے میری ماں آمنہ دی قبر ہے او سنیا جے ماں زندہ ہی خدمت کر جے ٹر گئی اپنی ماں واسطے دعا کریا کر رب رحمہما کما ربیانی صغیرا اللہ میرے ماں باپ تے رحمت کر دے جویں چھوٹے ہوندیاں میری ماں میرا خیال کردی سی جویں میرا باپ میرا خیال کردا سی او جوانو ماہ رمضان دا مہینہ جے اپنے ماں باپ نو راضی کر لو میں روزے دی حالت اندر اینے دلائل عرض کر چھڈے نے ہن تینوں اے بات زیب نہیں دیندی تو جا کے اپنی ماں دی نا فرمانی کرے اے ویکھ لے ہاتھ بنی کھڑا ماں اے ویکھ لے حسین مدنی ہاتھ بنی کھڑا اے او تینوں رب دا واسطہ ای رات سوڑ تو پہلے اپنی ماں کولو معافی مانگ لے اپنے باپ کو معافی مانگ لے یاد رکھ جدو تم مرے ہاں پھر پچھتائے گا جس بندے تے ماں باپ ناراض عرشاں والا رب ناراض ہے تیرا کوئی فائدہ نہیں عبادتاں دا چہرے تے ماں ناراض ہے تیرے تے باپ ناراض ہے اللہ دا قرآن اعلان کر رہا جے فرمایا فلا تکل لہما افن ولا تنہرہما وکل لہما قولا کریما قرآن نے آکھیا اپنے ماں باپ نو اف نہیں کہنا اور اپنے ماں باپ نو ڈانٹنا بھی نہیں تے جدوں بھی گل کرنی ہے نرمی نال کرنی نرم لہجے نال گل کرنی ہے غصے والے انداز نال گل نہیں کرنی اپنے ماں باپ نو گالی نہیں دینی نبی باغ نے فرمایا ہے جیڑا بندہ ماں باپ نو برا پلا کہندا ہے اس بندے تے رب دی لعنت ہوندی ہے اس واسطے حضرات میرے تیرے آن دا بہن دا سنن دا فائدہ تائیں اپنے ماں باپ دا ادب کرو حیا کرو انشاءاللہ پھر تیری زندگی ایویں ہوئے گی روشن جویں دینے سورج چڑھیا روشن ہوندا ہے تیرے غم تے پریشانیاں ختم ہو جان گے کیوں تیرے واسطے تیری ماں چولی اٹھا کے دعا کرے گی تیرا باپ ہاتھ اٹھا کے دعا کرے گا اس واسطے اپنے ماں باپ دا حیا کرو خیال کرو ادب کرو انشاءاللہ ساڈی دنیا تے آخر بہتر بن جائے گی اللہ کو دعا ہے جو چند باتیں میں عرض کیتیاں نے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ. Yeah.